ایمان نیران دل مز یہ بہان چھائی ہند پہ کلس پہ تم سات پہ واپس گھن دکھ مگر غیبت امی بدکری کھت بوڑ گنا کتابن اندر آمت حضرت موسیٰ علیہ السلام فرمو اللہ پاک فرمونس موسیٰ یس غیبت کرت توب کری بولو بولو غیبت کرت توب کری سوچ ساری کھت اوپر جانتس توب کری یس غیبت کر توب کرنے ماری سگ ساری کھت گڑ جہنم الٹ ناسور الٹ ناسور یہ بڑ بڑ گناہ سے اس کرن گناہ کر کر سن اس پتے آسن اس کر گناہ آگو کینسر آسن بے گو پتہ ہی نہ آسن اس کینسر بڑی گناہ خود کس کینسر بڑی گناہ خود کس مرض آخ بڑ مرض آسن لا علاج مرض لیکن پانس خبری آسن میں شدو ام سن ایمان مر اچانک یہ مسجد مز پانچن وقت آسان بیس کریک لاگان وچوا یت کن نہ مگر پتہ یس نہ یس اندر کھوکھ لاگن کھوکھ لاگن جب جاگے تب سویرا